Bismillah ar-Rahman ar-Rahim. Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Dans cette vidéo, on va voir ensemble une question تتمد بكثرة في les sujets d'examen. نسميوها حنايا les passages lacunaires, c'est-à-dire هذوك les passages اللي فيهم le vide. هذا السؤال تلقاوه في جميع انواع النصوص. هذه نسميوها la synthèse, c'est-à-dire كيمدوا الأسئلة ونخلصوا. هذه نخلصوا généralement بها. Donc c'est une récapitulation le contenu تاع le texte هذاك شغل كيما نقولوا حنا ملخص على النص هذاك اللي تقدم. هذه نقدروا نلقاوها فاسيلمون كون نتبعوا طرق معينه. Regardez, on va essayer de les faire ensemble. هنايا جبت لكم 3 exemples, on va essayer de les voir ensemble. Regardez bien. عندي باغ اكزومبل هكا جينيرالمون يمدوا لي كلمات ولا يمدوا لي عبارات هكا ما بين انتر غيمي ويعطيني هذاك لو باساج. بون اون فا ايسيي دو فير لو بروميير اوكازيون. نقولوا اون اوكازيون ولا ان اوكازيون. نقولوا اون اوكازيون. دونك هنا راه اسم. ريغاردي باسيفيكمون هنايا عندي لو مون دونك سي ان ادفيرب. عندي تاريخ 1 ماي 1945. شوفوا سانغلونت. وي هنايا دونك هنا راهي صفه صدير الاسم هذاك اللي راح يجي قبلها قبل ما نحطوا هذه يعني الاسم اللي راح يجي من قبلها لازم يكون اسم مؤنث مفرد. ريفونديكي ريغاردي ريفونديكي او ار واش معناتها هذا الاو ار ريفونديكي هذا سي ان فيرب ما راهش مصرف محطوط في الانفينيتيف ستادير باش هذا نحطو في الانفينيتيف لازم تكون عندي حاجه وعندي اسبيراسيون. اسبيراسيون ثاني نقولوا اون اسبيراسيون مدوا لي اسم. اليزي اون فا ايساي دو الفير انصامبل. La célébration إحياء la célébration Dieu. هذا Dieu هذا Dieu. وقتاش نحطو لو Dieu كيعود عندي دو وهذاك الاسم اللي راح نحطوه مثلا لو وعندي دونك هنا لازم يكون ان نون ماسكولين سينغولير. دو واللو يرجع Dieu. دو واللو يرجع Dieu. دو يقعد دو ولا كيعود دو لا نوي تقعد كيما راهي ما تبدلش. والدو دو ولي نوي هكا دو لي ترجع دي هذه تقعد هكا. فوالا دونك عندي دو واللو دو لو جور نقولوا دو جور دو لو جور سادير تاع اليوم. دو لو جور عندي دو كي يعود عندي الاسم مذكر سينغولير ترجع لي دو. كيعود الاسم فيمينان سينغولير دو لا تقعد هكاك ما نبدلهاش. وكيعود عندي دو لي نوي مثلا دو لي نوي ما نقولوش دو لي نوي نقولوا دي نوي. دونك هنا مادام حطيت لو دو واش معناتها يعني هذاك اللي راح نحطوه هنايا راه سي لو ماسكولين سينغولير. لا سيليبراسيون دو في رايكم اوكازيون نو نقولوا اون اوكازيون كون قلنا دو. Donc, pacifiquement, c'est un adverbe. Sanglante, مستحيل. Revendiquer بالER l'infinitif. Aspiration, isme. Non. نقولوا de l'aspiration. Donc, je vais du 1er novembre. Du 1er novembre 45. A été l'occasion pour les Algériens de manifester. De manifester. زيمه de manifester. يتظاهروا زيمه راح ينوصفوا المظاهرة تاعهم زيمه كانت pacifiquement. De manifester pacifiquement سلميا notamment à Alger pour qu'est-ce qu'on va donner ici on va donner le but pour كي نحطوا le pour واش راح نمدوا الهدف كي نحطوا pour هكا نحطوا هنايا اسم ولا نحطوا verbe ما لازمش يكون مصرف. واش عندي هنا نقولوا de manifester pacifiquement notamment à Alger occasion pour sanglante non pour revendiquer ou là pour aspiration. Donc باينه نحطوا le verbe à l'infinitif pour revendiquer ER la liberté face à cette. Regardez cette c'est un démonstratif إشارة. عندي le ce نقولوا ce garçon. Regardez نقولوا ce garçon. على نحطوا ce كيعود عندي الاسم مذكر مفرد. نقولوا لا في هذه نقولوا cette fille. دونك وقتاش نحطوا cette كيما هذه cette لازم يكون هنايا الاسم مؤنث. face à cette occasion ou la face à cette aspiration. À votre avis qu'est-ce qu'on va dire
face à cette aspiration. Les autorités coloniales ont réagi de manière sévère et sévère, manière هذه الصفة, la manière هذه زيمة راهي sévère, oui, et encore, زيمة واش يبقى لي sanglante. La preuve باللي هذه هي, c'est quoi? وشي اللي عندي comme preuve باللي هذه هي الصفة اللي راح نحطها هنايا. regardez عندي le e, c'est-à-dire regardez la manière هذه زيمة راه الاسم راه مؤنث مفرد, donc la manière زيمة راهي هذه la manière الصفة هذه الطريقة هذه راهي sévère شديدة et sanglante c'est-à-dire دموية. regardez le deuxième passage maintenant. عندي le moyen de lutte نقولوا le moyen ولا la moyen de lutte, نقولوا le moyen, donc هنا normalement نقولوا le moyen, نقولوا la dimension ou le dimension, la dimension ou le dimension, نقولوا la. Homme, regardez, c'est un pluriel, donc عندي les hommes. Espace كيف عندي pluriel نقولوا les espaces. féminin وعندي émancipation نقولوا une émancipation. regardez maintenant, durant la guerre de libération nationale, أثناء حرب التحرير الوطنية, le sport زي ما راه هذا le sport هذا زي ما راه. regardez واش راح نحطوا في رايكم le sport. شوفوا من بعد عندي verbe le sport, c'est-à-dire مازال نمدوا حاجة راح نوصفوا هنا مادام حطينا le verbe هنايا. regardez هاو le verbe c'est imposé. donc le sport, واش من sport قاعدين نهضروا عليه؟ moyen de lutte, le sport dimension, le sport homme مستحيل تكون هذه. regardez هذه راهي pluriel, donc هذه راهي pluriel. نقولوا le sport espace مستحيل عندي هنا مفرد هنا جمع. le sport ونزيد نحط اسم non, donc le sport féminin c'est imposé en investissant les. regardez les خرج لي لي واش عندي انايا في البلوريال عندي هذه وعندي هذه. في رايكم en investissant les hommes ولا en investissant les espaces؟ في رايكم c'est en investissant les espaces. réservé اللي كانوا خاصين او. regardez او هذا الاو شي الاو هذا. regardez كي نقولوا ا بلس لو يرجع لي او, والا بلس لي يرجع لي او. ستادير واش عندي هنايا؟ هنا الاسم اللي رايحه نحطو لازم يكون لي, دونك هنا سي كوا سي لي زوم او زوم. ولا بروف تاني بلي regardez هنا عندي pluriel, دونك هنا الاسم لازم يكون pluriel. il a pris une autre, regardez une autre, ما قلناش un autre, قلنا une autre, c'est-à-dire هنا الاسم اللي راح نحطو زي ما راه لازم يكون féminin. في رايكم واش اللي يبقى لي؟ il a pris une autre في رايكم une autre dimension en devenant un. donc en devenant أصبح un quoi؟ في رايكم un moyen de lutte ولا واحد خلاف. donc en devenant un moyen. regardez عندي الان c'est-à-dire اللي رايحه نحط هنايا اسم masculin singulier, donc un moyen de lutte. et de regardez حطوا لكم هنايا هذه لابوستروف واش معناتها؟ هنا نورمالمون تعاونكم علاه ديجا عن بالي بلي الاسم اللي راح نحطوه هنايا لازم يكون يبدا بون فويل. وشي اللي يبقى لي هنايا regardez اي دونك يبقى لي هذا regardez باه يبدا بال اي d'émancipation. regardez maintenant la 3. susciter, regardez عندي الأ تاع الفيمينا. espérance نقولوا une espérance. reconnaissance نقولوا une reconnaissance. soulèvement armé نقولوا un soulèvement armé. ambition عندي pluriel ou sacrifice pluriel. le, à votre avis qu'est-ce qu'on va dire? le 2 novembre 1954 يعني هذا كامل اسم ومن بعد عندي représente يمثل. هاو الفيرب تاعي c'est-à-dire هنا واش لازم نحط اسم. qu'est-ce que je vais dire? le susciter non, le espérance لا le reconnaissance, le soulèvement armé oui نقولوا le soulèvement تمرد, le soulèvement
التمرد العسكري تاع نوفمبر 1954 représente يمثل pour للجزائر d'aujourd'hui un symbole رمز ان سامبول. regardez وعندكم الدي وهذه لابوستروف واش معناتها؟ يعني هنايا رايحه نحط qu'est-ce que je vais mettre donc هنا je vais mettre un mot يبدا لي بune voyelle. بون وين هما لي مو اللي فيهم اون فوايل؟ عندي هادي وين عندي تاني وعندي هادي. في رايكم نحط اسبيرانس ديسبيرانس ولا نحط دومبيسيون؟ qu'est-ce que je vais mettre donc un symbole تاع هذا الرمز un symbole d'espérance. Le peuple algérien peut être fier. Donc, le peuple algérien peut être fier des... Donc, regardez, هنايا عندي le des. Donc, automatiquement, le mot راح نحطو pluriel. وش عندي؟ عندي ما بين هادي ولا ما بين هادي. Le peuple algérien يقدر يكون fier, c'est-à-dire فخور des consentis. À votre avis, des ambitions ou des sacrifices? Donc, هنا c'est les sacrifices. تضحيات des sacrifices consentis. Bon, la preuve باللي خاطي هذه خي قلنا قبيله نقولوا une ambition و un sacrifice كون جا هذا كون جات ambition هنا كون حطينا لهذه الاي شتوها عندي الاس هنا كون زدنا لها لو او لا مارك دو فيمينا. بصح انا عندي واش عندي غير الاس دونك هذه مستحيل تكون هذه. consenti durant la guerre de quoi la guerre à votre avis de reconnaissance la preuve باللي هذه هي يخي قلنا قبيله هنايا la reconnaissance راهي féminin. regardez reconnaissance internationale ها و la marque du féminin. donc هذه هي نقولوا la reconnaissance internationale. encore واش عندي تاني susciter regardez نفس الشيء susciter هي نورمالمون تخلص بالاي واش زدنا لها هنا زدنا لها لو او لا مارك تاع الفيمينا تاع لا ريكونيسانس c'est-à-dire باينه بلي هادو هما اللي راح يجيو هنا et des futurs regardez es et des futurs quoi ambition كيف futur regardez عندي لو او هنا c'est un adjectif معناتها باللي الاسم اللي راح يجي من وراه لازم يكون مؤنث جمع.